Bismillah ar-Rahman ar-Rahim. My name is Shabir Muhammad and I got a 585 marks in ETEA. And now I'm KMC, studying KMC. اور جب میں اس کرے زو کیم سی مطلب کیو سی ہے تھا اور آرام نو دیر دل چکمہ ماحول دیکھا نا مطلب یو سٹڈی کا بولی سٹوڈنٹ تھا یو غتا لرننگ ورک بولی چھ غس سجد کی مطلب غیر سجد کم گا بیسی شون زاوال چھتا کم ٹرکس تھی دا ایٹا دا پارا اور کم مطلب تو ایم سی کیو سنگ حل کا بیشی اور بلدہ جی ٹیچر کم کنسپٹ بھی کنا مطلب ضروری شیس وہ کنسپٹ پہ جسا کلا کنسپٹ کلیر شو تا تبا ہر یو شیز آگا بیا سمارٹ سٹڈیم بخپل را شی چی کلا کنسپٹ کلیر شی اور دل دا آگا ٹول ٹیچرز مکتا مہیو کم چی سر اظہار ہو سر اسد ہو سر بجان ٹول دا شانا کم چی نور ٹیچرز ہو نور ڈیر زیادہ یو خی ایکسپیرینس ہے اور ڈیر خم آخول دلتن سے